وأسكت ده هنا والراديو وأسكت ده هنا أجاد هنا يدا أفكار كشكتي وأسكت ده واحد الحقيقي هنا تاي بدل الصومالي ده وح يسود ده يعني وح يسنه بين أدونك وحقون على هم سأشوا وح آنن هبين وح يا بقار أنا جو. Speak these five lines every morning. One, I am the best. Two, I can do it alone. Three, God is always with me. Four, today is my day. And five, I am a winner. عليكم ورحمة الله وبركاته أصحاب الدمان تيوما أن سلامي سوح وناكسن سوح خير قبطة وصوصة مكعني مانتا بيكدي بيئتان ومانو وين بيئتهاي مانوها كلانو ييقد وانتهاي بيكاو صهر إنكو سوشي غيران كيغا يوحو بلابايا فرست كلاس أو ماي دايس anyway وحكا عصانيا تنال قدوكو وعصوب يهاي welcome home sister this is your house قرقي السحدة هاي بهذا سواعا قليقتاي هدونا سبسكرايب سبسكرايب كو اهان ان شاء الله وحارتيني انا سبسكرايب سيدا اقول لك صحابة انا ينو ده هذا anyway حتى يسوح وناكسن صبح قير قبط ما ان شاء الله تبارك الله صبح قير قبط انا قنوط هاي ساكا و Monday و new week new opportunity yeah English successful literary and this is how I can go so she can move all key we hate to hi and go excited brand I hate to hi and add but of rest on hi man will be it hi ila how in a way there will kill your car hi I will be like a first class like in so man love you to make the room will be yeah had the level to win a school again yeah what's what are I now say family will go as the boss on and I call my heart I know inshallah إذن كان دي فاملي جاي جاتين يصور راعة وحاربا إنا إذن لو داوغو درينك يجي how I feel لابدو واوين وحيه وحيه ليان معلمين عصب سا إذن شاقي كلاس كشباد يه كلاس كأفراد كلا آديان حدو إيه تاقيهين دي حصا إذن شاقي سا هوري إذن كيو بلان قادي وحاربا إنا إنو سمايو تدو العصب شانت عشو بس اللح عشا هدي إيه نقطي إنا إذن سوق اليوتيوب كموقال مالين آنو نصنو ya marka jadwalka saan u soo sameysan fiidiyowyadii hore hadaa dadka ila socday aad tahay hadaa dadka hadda cusub aad tahay insha Allah fiidiyowyadii hore u daawo jadwal ayaa sameysanayna routine-keyga ayaa waxa raba in aan idin soo deeyo Monday and iyo adii ma xasuusto bal waxa xasuusanay jadwalka anyway hadda ciyaalka baa ii taagna isugaya iskuulka baa geenaya labada waaweyn ee wax kasta ciyaalkayga sidii iid u faraxsan yahay he سو فرحسن يهين سيد إيد لو فرحسن يهي والله العظيم ساكا حليغة سوكا عين هو يسكول باب لابينا عيال كين يسكول بتعلي هو واحد وناكسن مركا ما شاء الله سورا عدي بنا كانوا راعيسان peace and love نولا هادا ما انتوك نولا كاوا دالمي نصب كويسي وحتى هاي نفطي بيه نولا هادا ما يعني anigu ilmahayga markasta ee iskuulka bilaabayaan waan qiirooda waxa uu qiiroonaya ma aha calool xumo ma aha qiiro ahsaad qiiro farxad weeye in aan ilaahay ila soo garab qabtay lix sano wiilkayga akalnimo ku korsaday aniga u soo kacaa kufay aniga habeen kasta u kaci jiray xanuun kasta u maray kaliya la soo maray ayaa ku farxaa iyo inaan klaareey in aan qabtay hooshaas kaliya anoo saddexduba yar yaraayeen isagana umul kula jiro xaalada badan la soo maray waxyaabahaas iga qiirisinaayo maanta maal aan qiiroodo ma aha maanta maal aan saar dareemo ma aha maanta maal aan ooyo ma aha maanta waa maalin aan farxayo maanta waa maalin gidigan farxad wada ah hooyooyinka Soomaalida dhamaantood meel adduunka joogaan waxa u farxsanahay maxay maasha Allah tabaarakala ilmahayga mise ilmaheena ayaa iskuul noo bilaabay anyway anigu ilaa shan hotel busy ba ahay TikTok ganad waa mesh BBC ba ana TikTok ku aqaana TikTok waxaanu aqaana BBC London TikTok dhan waxaanu aqaana meesha BBC inay tahay meesha dhan ee warka laga soo wadabiyo soo ilaa shalay aad aan mashquul u ahay TikTok dhan ma gelin hadda ayaa TikTok arkay oo galay markaas waxa arkay ayaa TikTok galay markaas waxa arkay maslaxo oo la leeyahay maqaarka kansarka ku dhacay wallahi alcadim inta aan nahay ayaa aniga dhan waxa mooda gacmaha dab inaan ku qabto waa sii daayay yani mobile kasta uu hayna xalin dartis waa sii daayay what's going on
وأسكت دينا والراديو وأسكت دينا أجادينا يد أفكار كشكتي وأسكت دين وح الحقيقي نتاي بدل الصومالي وح أي صوت ديان وح سنهوبين أدونك وحقون عبها مس أنشوا وح أنهوبين وحيابا قار أنجو هو لمسو استعج ببلجا دتكن أمشيجو صو وح وناكسن أنا قبل أسيت ما أخان مريا ليقط صي أنا مريا ليقط سأرون وقبل أسيتي إن فولنيس إن ليس أموداي حنون كده مركي درد ميا مسحبين هور عاللايف كتيري بين فرتم بالبلارك لايف كده أيا كومنت بحلوس وقراي مصلحة وإن ليس أسود دعية صو للي تان كده مسكح ده دو كتيري وحا أساك صوك عي أن تب توك جلي مركا صوحا أركيا مصلحة أيا وحا كود عي مقارك كانسرك مقارك سبحان الله أفكنا غيانا صو مريني إلهي هدي رنتهي هدي رنتهي إلهي هو فضيلها عافية قبراسي ما شاء الله قبر أفقام وي قبر أنت كدر درس وي قبر نولش أكفت وي I don't know هدي تارون تهي هدي تاسرون تهي إلهي رب رحمن كاكد القاضو أفرت نقفت عدد ويك عدد بليس أدعين قبر أولا شينا هدي سرون تهي أغادة وحيابها كينو كانسر كديقة وحيابها كينو أغادة وحيابها كينو أغادة رير سوماليو رير أفريكا وسعدين تان لبي طوان كرينا اسكو داريسان لبي طوان كيميكو ور اسكين كير كا آنغو حتى استعمالو اسكين كير كا استعمالو حتى لبي اسكين كيرو اسلهين اسكو دارو حانو باك قادي كرا ويجيغ نبرا ايغا صو بحي كرو مالو حا حاسوستا لبا اسكين كير آن لسكو تلقنا ويجيغ مرصدي سيبا مركا سو إيبسن ايناتو ايغو تري وحو اها فيتامين سي ميد اه يو ميد يعني أنا إنه هذا ما حسوس تواصل حسوس صندونا أنت أسكت در وجهك إن يقدو تقع عناي imagine كيميكا أسكت درت imagine قبضو please كانسر كده سوامالد وكسب بدن يسيب سوامالد كانسر كده على حوي وكمقارك كمقارك أم باكودع so وحن and مانتا وحساد إنك هذا لما أها مانتا يعني ومانتي سكول كعيال كنا نقول قناعين وحفر حل إنك هذا إيه لكن أنت هسي إنا إذا لنا وداعو إلهي عافية مصلحة هذه أرنتا إذا شرتو إلهي نرجع هاي بينها وكذي قو إلهي بينها كذي كلمة داس أنا ما قلنا إلهي بينها كذي قو حدا وكوبي تونكي يا بركي لا يا ترى الكدوك وعصبيها بليز حقبه وساه عشوف تسكبه عشوي حدك هري إلتشو كذا تاهنا هذا أمها صنطاي ما ذا حقي سارنتين ربنتين هذا وما هسنتين قبلها عصبة هذي وصبيرنا ويلكم هوم سيستر بورجي صحد أحياء تصوع قد يقطي ألوي هضع طي سكول كان جاي السجال كان بلابين معلمين تودي بصوص سلامي هاي سلاقة أنا صاول دلالي أقرح بده هضع بعيد اسك بدل الفيديو قاساك دوا إدين سوقلين دونا در كلاوتي هضع بعيد اسك حدا فهمتي سس وسلامي هاي سلاقة وبشر هو هذا محمدنا معلم دي سس وسلامي هاي سلاقة محمد هو يدي سيا أنا وصلنا كسوة تاني وعرفة يود بهال بلاي كان عادي سكت لقاي وابن هاي بلاي بهال بلاي كان عادي فاتي سو هذا وحلقي عن بوسكا ودلهن سكول كيس أجيل لهاي مرايد وين السيقة طا مركز تو أوكي على قطة ألوي أوكي أنا هنا سكول سي تاني يا دع سنسون بردها بدكم بس كل شيء كستا yeah. يا بتقانا anyway channel kada ku cusubtay misaa halka ila soo gaaro waxa ka codsanaynaad like ti ilaabin comment igana mahid bu aad noo wihay peace love mind to hayden wanaato bye no la handa manto no long ka wadan me nasib ko yeseyo wa hak